بآواز بلند صلوات پڑھیں۔ اللہم صلی علی محمد وآل محمد وجل فرجا آل محمد۔ ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صلی علی محمد وآل محمد۔ اللہم کل ولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفی کل ساعة ولیاً وحافظاً وقائداً وناصراً ودلیلاً حتی تسکنوا ارضک طوعاً وتمتعه فیہا طویلا۔ اللہم صلی علی محمد وآل محمد۔ یا اللہ یا رحمان یا رحمان یا رحیم یا مقلب القلوب والابصار یا مدبر اللیل والنہار یا محول الحول والاحوال حولا حولنا حولا حولنا الى آسن الحال۔ قل رب ادخلنی مدخلا صدق واخرجنی مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا۔ اللهم صل على محمد وآل محمد۔ مجلس دی قبولیت دی خاطر بآواز بلند صلوات پڑھو۔ اللہم صلی علی محمد وآل محمد وجل فرج آل محمد۔ اپنے اپنے گناہ دی بخشش اور مغفرت دی خاطر وقت بھی بآواز بلند صلوات پڑھو۔ اللہم صلی علی محمد وآل محمد وجل فرج آل محمد۔ اپنے اپنے مرحومین دی بلندی درجات دی خاطر اور خصوصاً بانیان عشرہ دے مرحومین دی بلندی درجات دی خاطر وقت بھی ایک محبت بھری صلوات پڑھو۔ اللہم صلی علی محمد وآل محمد وجل فرج آل محمد۔
12ویں امام دی آمد و سلامتی دی خاطر وقت بھی ایک محبت بھری صلوات پڑھو اللہم صلی علی محمد و آل محمد وجل فرج آل محمد نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی علیہ السلام حسینیت زندہ باد یزیدیت مرتبات وقت بھی تکلیف نہ سمجھوتا ایک محبت بھری صلوات پڑھو اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرج آل محمد بسم اللہ الرحمن الرحیم عن جابر بن عبداللہ الانصاری عن فاطمة الزہرا علیہ السلام بنت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ قال سمعت فاطمة انہا قالت داخل علی بی رسول اللہ فی بعض الایام فقال السلام علیک یا فاطمة فقلت علیک السلام قال انی اجد فی بدنی ضعفا فقلت لعوذک بالعیابۃ من الضعف فقال یا فاطمة ائتنی بالکساء الیمانی فغتنی بی فأتیت بالکساء الیمانی فغطیت بی وصرت انظر الیہ وإذا وجهه یطلع كأنه البدر فی لیلۃ تمامہ وکمالہ فما كانت الا ساعة اذا بولدی الحسن علیہ السلام صلوات اللہم صلی علی محمد و آل محمد وجل فرج آل محمد قد اقبلا وقال السلام علیک یا ام فقلت علیک السلام یا قرۃ عینی وثمرۃ فؤادی فقال یا ام انی اشم عندک رایۃ طیبۃ کانہا رایۃ جدی رسول اللہ فقلت نعم ان جدک تحت الکساء فاقبل الحسن والکساء وقال السلام علیک یا جدو یا رسول اللہ اتاذن لی ان ادخل معک تحت الکساء قال وعلیک السلام یا ولدی و یا صاحب حوضی قد اذنت لک فدخل معه تحت الکساء فما كانت الا ساعة اذا بولدی الحسین علیہ السلام قد اقبل وقال السلام علیک یا ام فقلت علیک السلام یا ولدی و یا قرۃ عینی وثمرۃ فؤادی فقال لی یا ام انی اشم عندک رایۃ طیبۃ کانہا رایۃ جدی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ فقلت نعم ان جدک واخاک تحت الکساء فدنا الحسین علیہ السلام والکساء وقال السلام علیک یا جدہ السلام علیک یا من اختار اللہ وتعصن لی ان اکون معکم تحت الکساء فقال وعلیک السلام یا ولدی و یا شافع امتی قد اذنت لک فدخل محمد تحت الکساء فاقبل عند ذلك ابو الحسن علی بن ابی طالب صلوات اللہم صلی علی محمد و آل محمد وجل فرج آل محمد وقال السلام علیک یا بنت رسول اللہ فقلت علیک السلام یا ابا الحسن و یا امیر المومنین فقال یا فاطمة انی اشم عندک رایۃ طیبۃ کانہا رایۃ اخی وابن امی رسول اللہ فقلت نعم ہوا
عليك تحت الكساء فأقبل علي والكساء وقال السلام عليك يا رسول الله أتأذن لي أن أكون معكم تحت الكساء قال له عليك السلام يا أخي ويا وصي وخليفتي وصاحب لوائي قد أذنت لك فدخل علي تحت الكساء ثم أتيتنا والكساء وقلت السلام عليك يا أبت يا رسول الله أتأذن لي أن أكون معكم تحت الكساء قال وعليك السلام يا بنتي ويا بزتي قد أذنت لك فدخلت تحت الكساء فلما اكتملنا جميعا تحت الكساء أخذ بي رسول الله بطرف الكساء وأما بيد اليمنى إلى السماء وقال اللهم إن هؤلاء أهل بيتي وخاصتي وعامتي لامهم لامي ودمهم دمي يؤلمني ما يؤلمه ويحزنني ما يحزنهم لا هرب لمن هربهم وسلمن سلمهم وعدو لمن دعوهم ومحب لمن عابهم إنه مني وأنا منهم فجل صلواتك وبركاتك ورحمتك وغفرانك ورضوانك علي وعليهم واذهب عنهم رجسا وطهرهم تطهيرا صلوات اللهم صل على محمد اللهم صل على محمد وآل محمد وجل فرجا لمحمد فقال الله عز وجل يا ملائكتي ويا سكان السماوات إني ما خلقت سماء مبنية ولا أرضا مدهية ولا قمرا منيرا ولا شمسا مزية ولا فلكا يدور ولا بار يجري ولا فلكا يسري إلا في محبة هؤلاء الخمسة الذين هم تحت الكساء فقال الأمين جبريل يا ربي ومن تحت الكساء فقال عز وجل هم أهل بيت النبوة ومعدن رسالته هم فاطمة أبوها وبالوها وبنوها صلوات اللهم صل على محمد وآل محمد وجل فرجا لمحمد فقال جبريل يا رب أتأذن لي أن أهبط إلى الأرض لأكون معهم سادسا فقال له نعم قد أذنت لك فأهبط الأمين جبريل وقال السلام عليك يا رسول الله العلي الأعلى يقرأك السلام ويخصك بالتحية والإكرام ويقول لك وعزتي وجلالي إني ما خلقت سماء مبنية ولا أرضا مدهية ولا قمرا منيرا ولا شمسا مزية ولا فلك يدور ولا بار يجري ولا فلك يسري إلا لأجلكم ومحبتكم وقد أذن لي أن أدخل معكم فلتأذن لي يا رسول الله فقال رسول الله وعليك السلام يا أمين وحي الله إنه نام قد أذنت لك فدخل جبريل من تحت الكساء فقال لأبي إن الله قد أوحى إليكم يقول إنما يريد الله ليذهب عنكم رجس أهل البيت ويطهركم تطهيرا صلوات اللهم
صل على محمد وآل محمد وجل فرجا لمحمد فقال علي لأبي يا رسول الله أخبرني ما لجلوس هذا تحت الكساء من الفضل عند الله فقال النبي والذي بعثني بالحق نبيا واصطفاني برسالة نبيا ما ذكر خبرنا هذا فيما مما في الأرض وفي جمن من شيعتنا ومحبينا إلا نزلت عليهم رحمة وحفت بملائكته واستغفرت لهم أن يتفرقوا فقال علي نظام الله فزنا وفاد شيعتنا ورب الكعبة فقال النبي ثانيا يا علي والذي بعثني بالحق نبيا واصطفاني برسالة ما ذكر خبرنا في ما مما في الأرض وفي جمن من شيعتنا ومحبينا وفي ماموم التماس دعاء إلا فرج اللهم ولا مغموم إلا وكشف اللهم ولا طالب حاجة إلا وكاز الله حاجته فقال علي نظام الله فزنا وسويدنا وكذلك شيعتنا فازوا وسويدوا في الدنيا والآخرة ورب الكعبة صلوات اللهم صل على محمد وآل محمد وجل فرجا لمحمد اللهم صل على محمد وآل محمد وجل فرجا لمحمد يا الله يا رحمن يا رحيم يا مقلب القلوب ثبت قلبي على دينك برحمتك يا ارحم الراحمين يا محمود بحق محمد يا علا بحق علی یا فاطر السماوات بحق فاطمہ یا بالحق الحسن وانت المحسن وبحق الحسین وانت قدیم الحسان وبحق احمد تسات طاہرین من ذریت الحسین علیہ السلام اللہم ارزقنا فی الدنیا وزیارت الحسین علیہ السلام وفي الآخرة شفاعة الحسين عليه السلام من الباقين في أداء الحسين عليه السلام اللهم شنتاتنا لواء الحسين عليه السلام وادخل جنة من باب الحسين عليه السلام اللهم تقبل دعانا بحق حسين عليه السلام ربنا تقبل منا إنك أنت السميع العليم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب رب صل على محمد وآل محمد وجل فرجا لمحمد صلوات جزاکم اللہ. کربلا کو کربلا کے شہنشاہ پہ ناز ہے، کربلا کو کربلا کے شہنشاہ پہ ناز ہے، اس نواسے پر محمد کو ناز ہے. یوں تو لاکھوں سجدے کیے مخلوق نے مگر حسین نے وہ سجدہ کیا جس پر خدا کو بھی ناز ہے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری. اب آپ کے سامنے ذاکر اہل بیت سید قمر عباس افدینگا ذکر محمد و آل محمد بیان فرمائیں گے.